من وتی اسٹانس پیش ہم بیان کرتگا و انی ہم کنگا ہو کہ بلوچستان ءِ ہما یوتھ یا تو جنریشن ءَ گوشی نا، ہرچ ٹائم تئی دل ءِ توکا استے یا تئی جہد استے تو دیما بروا تو دنیا گوما ہوار ببو۔ بلے بدبختی ایشی کہ بلوچستان ءَ ادا اسٹوڈنٹسانی واسطہ ہمچو ہرڈلز استا، ہمچو راہ بندی استا کہ آ دیما شت کنگا نیا۔ جی۔ مرچی ءِ دورا کہ دنیا لاک ڈاؤن ءِ توکا شتگے، او اے صرف پاکستان نہیں، پورا دنیا۔ دنیا شتا۔ ڈبلیو ایچ او ءِ آرڈرزانی پد پاکستان پورا لاک ڈاؤن بوت، گڑا آ گوشتگ کہ ورک فرام ہوم، ورکرزانی واسطہ اسٹوڈنٹس ہم انسٹیٹیوٹس درا بند بوتگیں۔ انی ایجوکیشن واسطہ بس یک راہ پش کپتگ، آ آن لائن ایجوکیشن ہے۔ جی۔ بدبختی ایش ہے کہ بلوچستان ءِ یک رپورٹ توکا اتکگے کہ 70%، جی۔ But it is more than 70% علاقہ نی توکا انٹرنیٹ بند کتگا، انٹرنیٹ بلیک آؤٹ ہے، ڈیو ٹو سیکیورٹی ریزنز۔ نو ہمے علاقہ نی توکا کہ مردم نشتگا، آ وتی ایجوکیشن ءَ چون اویل بکنا، جی۔ آ وتی کلاس ءَ چون اٹینڈ بکنا۔ جی۔ ہمے اسٹوڈنٹسانی ہاترا گڑا مرچی درا اسٹوڈنٹس گوشگا ہا کہ ما آن لائن کلاسز گپت کنگا نیا، مئے مسئلہ آن لائن کلاسز نیا، مئے مسئلہ انٹرنیٹ اویلیبل نہیں۔ جی۔ نی ہمے مسئلے وجہ ما انٹرنیٹ یا آن لائن کلاسز گپت کنگا نیا۔ اے وجہ گڑا بلوچستان ءِ ہر جاگہ تو، اور صرف بلوچستان ءِ مسئلہ نے، بلوچستان، گلگت، فاٹا او کشمیر ءِ لہتے علاقہ استا کہ ادا انٹرنیٹ بلیک آؤٹ کرتگے ڈیو ٹو سیکیورٹی ریزنز۔ نو ہمے سیکیورٹی ریزنز آنی واسطہ ما پروٹیسٹ کرتگے یا تو انٹرنیٹ شما پچ بکنے، انٹرنیٹ پچ نہ کنے گڑا آن لائن کلاسز پوسٹ پون بکنے، فریز بکنے، پرچا کہ ما مئے اسٹوڈنٹس گپت کنگا نیا۔ جی۔ مرچی ہم 27 تے اور 1 جون ءَ کلاس سٹارٹ ہے۔ اے 27 روچے شما ڈیٹا ایچ ای سی ءَ چہ زرت کنے کہ چچو اسٹوڈنٹ وتی کلاس نہ گپتگا، چچو اسٹوڈنٹ وتی ایگزام نہ داتگا۔ نو اے درا اسٹوڈنٹس آنی ہمے کہ نقصان بوتگا، کئے فل کا؟ جی۔ کئے پورا کا؟ ہمے وجہ کنٹینیوسلی بلوچ اسٹوڈنٹس بہ بی، بلوچ اسٹوڈنٹ الائنس ءِ نام ءَ ما کنٹینیوسلی 1 جون ءَ مئے اولی پروٹیسٹ بوت ہمدا شال ءَ۔ آئی ءَ پیش ما یک لیٹرے ہم دیم داتگے ایچ ای سی ءَ، ما یک آن لائن پٹیشن ہم سائن کنائینتگا، آرا ہم ایچ ای سی ءَ دیم داتگا، ما ود پروفس کہ بھئی ایک اسٹوڈنٹانی کرا نیٹ نے، بلے ایچ ای سی درا چیزانی جواب کنگا نہ۔ آئی ابید ہم چہ ما continuously through media, through social media H E سی ءَ میسج سر کنگ ءِ کوشش کنگا ہا کہ بلوچستان ءِ مین ایشو ہمیش ہے کہ ادا انٹرنیٹ موجود نے۔ جی۔ ایون باقی صوبہ بہ بی، پنجاب بہ بی، سندھ بہ بی، کے پی کے بہ بی، ادا ہم پروٹیسٹ کنٹینیوسلی چلگا ہا۔ جی۔ آیانی ایشو ہمیش ہے کہ ادا اسٹوڈنٹس آنی واسطہ ہما کہ نیٹ پیکج آ کمو سستا کنگ بہ بی گورنمنٹ ءِ نیمگا، پرچا اسٹوڈنٹ ایک افورڈ کرت کنگا نہ۔ آیانی ایشوز ہمیش۔ آیانی دگہ ایشوز ہم استا کہ اسٹوڈنٹانی فیس کم بہ بی۔ جی۔ بلے بلوچستان ءِ مین ایشو تو گوشی، مدر ایشو تو گوشی کہ بھئی ادا انٹرنیٹ جند موجود نہیں۔ جی۔ آئی پد تو گوشی کہ بھئی انٹرنیٹ پیکج سستا بکنے یا باقی تو ایشوز وتی گوشی۔ اول کہ انٹرنیٹ جند موجود نہیں، ادا گڑا ٹیچر چون کلاس بگرا، اسٹوڈنٹ چون کلاس اٹینڈ بکنا۔ جی۔ بقول ما بازیں ٹیچرزانی گوما بھی نشتگا۔ بلوچستان یونیورسٹی بہ بی یا بیوٹمز بہ بی یا دگہ نیمگے ٹیچرز آ گوشی کہ ورک فرام ہوم ءِ آرڈر اتکگ، گڑا ٹیچرز وتی آبائی علاقہ شتگا، کسے پنجگور ءَ تعلق دارے، کسے کلات ءَ تعلق دارے، آ شتگا۔ نو آرا آرڈر رستگ کہ تو آن لائن کلاس بگرے، آ چون کلاس بگرے؟ جی۔ تو مستونگ کراس کنے، مستونگ تہ بگر خضدار تک نیٹ موجود نے۔ جی۔ بیسیمہ راہ تو ٹرن زورے، مکران بیلٹ سائیڈ ءَ روے، کنٹینیوس نیٹ نے، پنجگور بہ بی، کیچ بہ بی، گوادر بہ بی، موبائل ڈیٹا آف ہے۔ نو اے درا علاقہ نی توکا ہما کہ اسٹوڈنٹس موجود آ، آیا آ شال ءَ وانگ ءَ، آ کراچی ءَ وانگ ءَ یا باقی سسٹر پروونس ءَ وانگ ءَ، آ وتی ایجوکیشن چون کنٹینیو بکنا؟ جی۔ نو مین ایشو ہمیش ہے، ہمیش واسطہ اسٹوڈنٹ زہرشانی کنگا، پروٹیسٹ کنگا، وتی آواز ءَ دیم ءَ برگ ءِ کوشش کنگا۔ جی، باز جوان۔ جی، شرپ داریں اشکنوک ءُ چاروکاں، چونکہ بحث ءُ تران بوگا آن لائن کلاس ءِ الما، چونکہ ایڈوانسمنٹ،